سلام. بریم با هم اعداد تو انگلیسی ببینیم. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 میشه 11 12 میشه 12 13 14 15 16 17 18 19 20 میشه 20 21 میشه 21 22 و الی آخر. سی میشه 30 40 میشه 40 50 60 70 80 90 100. دقت کنید که 13 تا 19 آخرش تین داره، 30 تا 90 آخرش تی داره. 17 میشه 17 70 میشه 70 120 میشه 120 200 300 400 همینطور تا 900 و 1000 که میشه 1000. 2000 سال 2025 میشه 2025 3000 4000 همینجوری الی آخر تا 100,000 200,000 300,000 همینجوری الی آخر تا 1 میلیون.